Bismillahirrahmanirrahim. El mütevatir. El mütevatiru huve ma ravahu cem'in cem'un an cem'in. Cemaatek ji cemaatekî. Tedî di nuxbê de me digot tevatira tebaqa heye, tevatira seneda heye. Tera ev esas ev tarîf gora tarîfa ew ye. Ê usulîya ye usulî. Çünkü ew tedî ew ê tevatira ancak tebaqa hatibe. Ne bi ew ê, ne ku bi seneda. Ne bi senedî. İşte mütevatir. Ev ew wê tarîf. Xwe sonî de wê dibêje dibêje esas ê ku serê sekîn ya usulcî ne. Ama tabii fatê ko sened usulcî ser senedê nasekin usulcî ser ew ê sekin. Ve toplum ki topmek naqil kiriye. بحيث يبلغون حدا ولا خاط كشده سايكي تحيل عادة التواطؤ على الكذب. Yani adet muhal dibine ittifaka wan ser derewa. Ya jî mesela dinkê ew dinkê ew da dibêjin ve tewafıqa. Çünkü ew tevatü yani ku anlaşarak bikin. Tevafuk jî ne anlaşarak ama oraya deng vere. Tamam. Xulasa yani genel gora adeti ne mümkün be vana ittifaka ser derewa şina. Mesela dibêjin veya dibêjin mesela yekî yek nek mesela tedî ji cîkî bin hev naskin û yek bêje dua bêje êsiya bêje yek çarşî were êk eleqa wan hev tune. Bêje falan olay çêbiye. Yekî nêj were bêje çêbiye, yekî nêj were bêje çêbiye, yekî nêj şüphe nemîne ev ya tevatür. Uca tevatira mesela wê dibe ku senedê jî. Ama mesela ana a tabaka yek şertine. Dibe ku hiç dame yekî got yekî jî. Mesela ana me digo ya mesela ana way em zanin hinkî devlet hene hiç şüphe me tune. He, yek yek bir Amerika te bêjin dîne. O kadar mapsene de giştiye. Ne sene da giştiye ne ki ateş mera gotiye. Yani topluma yani topluma derbasê topluma bir. Tamam. بشرط أن يكون مستند انتهائهم الحسه وgerekî kaynağa ewan jî his be. His yani الرؤيا والسماع ya dîtin ve sema be. Çünkü tiştek i'tikadi wan bin. Dibe mesela ya bawer kiriye, warê bawer kiriye, yekî nêzî daye bawer kiriye, tiştekî ayrı ye ama dîtin be dîtin de kişi nabe yani. O sakin be, sakin de kişi nabe. Evet. فخرج بقيد الجمع عن الجمع مثلا جو جماعتك جماعتك الغريب والعزيز. نوري غريب دركات عزيز دركات. وبقيد حالة توا çünkü غريب دركات عزيز دو بس بالجور تعريفها فيها. وبقيد حالة تواطؤ على الكذب يخرج المشهور. قلت اتفاق جرى محاربة تواطؤ إيه مشهور بزيت البن ها؟ وغرافرا فوق مشهور عزيز عمر حسين مشهور فوق ما ثلاثة. دبا دي حمجي أما نجس بفيدروبي. نجي بحيث تحل عادة تواطؤ على الكذب. وجاخي كو گشتويش خود متواتر كنا گشت مشهور. قال حافظ السوتي والسوتي قوتيا وما رواه عدد جم يجب إحالة اجتماعهم على الكذب. أو شيء رواية عددك جم يعني عدد عظيم كثير. يجب إحالة اجتماع على الكذب. واجب محالبنا اجتماع سردرويش واجب يعني محالة اجتماع سردرويش فالمتواتر ويا متواتر. وقوم حددوا بعشرة قوم كي قلت أنا أصغر ذهب وهو لدي أجود الجمع أن خشكتا يقولنا تشل يقولنا سي يقولنا حفتي نوري أبدا الجمع يعني حدد هبة أبيا جا أساس يعني الجمهور أو عدد شرطناك تبيجن كوكيش تو سوية جانا هي مثلا وانا كوبيجن كبر معتبر من بس بسيحة بشي ما بيجي يسوي بشار حباج ما بيجي يسوي دبا كل نايف معتبر حتى ضيحة بشي ما بدي شبهلي به. فشروط المتواتر أربعة. ثم شرط المتواتر شهر كثرة العدد عدد جركي بربع وإحالة عادة التواطؤ على الكذب عادة محال بمنة تواطؤ سر كذبي ووجوب تلك الكثرة من إلى الانتهاء. كلا وياجي الشريحة حتى ضاوي ويا يعني نكف بني أوي بني كو إحالة عادة تينا كو جرك حب تيجي كيم نبدا حب كيم نبدا حب نوي جرى نكف بني أو عادة حالة العادة التواطؤ الكذب نكف بني وي تقيدي. وأن يكون مستند انتهاء على حسب جرك صونشي حسبه الرؤية أو السماء يا رؤية مثلا وقت شيء اعتقادي وانا بن شيء اعتقادي وانا بن والله باركية ها مثلا أنا كي تشهنا جشتي أو جشتي خريستيانا مثلا حاشا بين سي إلهتي تواتر جشتي أو أما فيا نكنت هل وانا سي خدای دیتنه و گوتنه قريبناش خويا حاشا بنا سي خدا مسألة اعتقادية یکی بار کریه و دای قبول کردن وره هاتیه و ایجاب گشتوانه دیم تواتر. أمثلة المتواتر للمتواتر من الأحاديث أمثلة كثيرة مثال يبرن من حديث من كذب عليه متعمدا فليتبوأ مقعده من النار. نوري ايكو دروا سر بك برا جي خدا كده حاضر بي. قال الإمام النووي في مقدمة شرح مسلم الإمام النووي سري شرح مسلم دا قلت شرح سري تنه. قلت إنه جاء عن 200 من الصحابة. قلت في ست صحابيات. درست. تمام. درست. ونقل حافظ السخاوي عن شيخ ابن حجر. السخاوي الشيخ اخو ابن حجر رواية كده. توري أري سخاوي جي ابن حجر. ابن حجر 852 وفاته. توري 852. سخاوي. سخاوي قال نجي سوتيه. باش غيبنا ابن حجر. بالضبط. سيوتي 911 de viaji. Siyoti 911 de Sakavi sanki 906 wana 902 vefatayı. Yukarı ne mezek? تمام. Dibe demek bir şey. Yani şu vefata bir ya mesela Fıramir Kribe dibe. Ara vefata da dura penci salihe. Dura penci salihe. Dibe mesela bir sali van beviydi dibe. السخاوي نقل عن شيخ ابن حجر أن من الأحاديث التي وصفت بالتواتر وتجوان حديثي فاتنا وصف بالتواتر يجوان حديث الشفاعة شفاعة رسول الله. وشفاعة جهل كبائر دنيا مثلا. نعم. حوت حتى باص حوت كوثري فإن عدد رواتهما من الصحابة زاد على 4 والصحابية وقلت الصحابة زيد تشلينه. بله. وحديث رؤية الله عز وجل في الآخرة. زي خدا تيديتن وخير ذلك كي نجي. يعني بقى. بله. الأسماء المتناصرة في الأخبار المتواترة كتابك السيوطي. مم. الأسرار المتناصرة في الأخبار المتواترة. بله. إيه أنواع المتواتر. المتواتر نوعان لفظي ومعنوي. فاللفظي هو ما اتفق رواته في لفظ لفظ اتفاق ولا حكما. يعني ولو حكما اتفاق وفي معناه المعنوي ليش اللفظي ما حكما يعني كده يكون هذا بجرى والمعنوي ده بذلك كحديث من كذب عليه متعمدا فليتبوأ مقعده من النار. بس هو قضية ونحوي ما سبق الزليلي. والمعنوي هم اختلفوا في لفظه ومعناه. لفظ معنى ده شكه مع رجوع لمعنى اما ارتاق فايده كي وان روايات تفعيل. روايات شب ايدينه اما وان روايات تفعيل ارتاق فايده كي هي محل اجتماعي هي. بله. وذلك بأن يخبر عن وقائع مختلفة مثلا her ki bası olay kitke farklı. تشترك كلها في أمر واحد. تفتش كده وتفضل تشكي هي. فالأمر المشترك عليه أو اتفاق وصلات أو ortak fayda بين التنابين هو المتواتر أو المتواتر. بله. Çünkü 10 sene dahi, 1 sene dahi. وذلك مثلا كحديث رافع اليدين في الدعاء. مثلا دعاء بالنسبة كده. بله. فإن روي في 100 حديث. ست حديث هنا ولكنها في قضايا مختلفة. هي تقول أيضا. كل قضية منها لم تتواتر. هذه قضية بخو لم تواتر. غير أن القدر المشترك فيها أما التفاضل برفع اليدين هي ورفع اليدين عند الدعاء. الدعاء هذا مدرسة تواتر باعتبار المجموع باعتبار المجموع تواتر به. يعني يكي مثلا قلت يا رسول الله فلان دري فلان أوي فلان فلان تشكر وبشا دعاء كده سوى بلد. بله. جيكي نا قلت مثلا جيكي بعض ولاي كي دنيتك دبي صحابيا وها كرو جهات توبون مثلا رسول الله تشكر وقت دعاء كده سوى بلد. دوي داي بحث عن تشكي ايرجي دعاء. بله. حكم التواتر حكم قال في شرح النخبة والمعتمد أن الخبر المتواتر يفيد العلم الضروري. فإذا علم زور اللي ده من نكر قبول لك. زور اللي أول والذي يضطر الإنسان إليه يعني يسمى جري إلى العلم به بحيث لا يمكن دفعه نكر دفعك. أي دفع علمي من نفسه عن نفسه هو علمي نفسه نكر دفعك. أو جيان يا بأوي شيء به يا بحسي شيء به مثلا شيء بشر مثلا بيجي أذكر ما بيتني فات قارشي مني نوري بحسي يا دبب وكرويته سماعي يا دبب أوي شيء به دبب مثلا دلك عقلي كسيم دلك عقلي كسيم يا دبب كوب عادتي مضطردة مثلا عادة. مثلا جامي هي أنا ولا يمكن ممكن عقله ممكن جامي مضبه بس قال لي ولا أنا جامي وجهي بنكار نكار دفع به عادتي مضطردة إيش فايدة علمي ده. يعني قلت يا شيء مثلا عادتي مضطردة فايدة يعني عقل بخلافه محال من لك عقل بخلافه محال منه يعني فايدة علمية ده. فايدة علمية يعني عادة عقل خلافه محال بينه نكو عقلا خلافه محال بينه. وقيل يفيد العلم إلى نظري قيل قلت متواتر فهذا نظري تني يعني بدليل وليس بشيء أو قيل نتشكي چونکی هیچ أو تو پشت متواتر دم جمع تشي هیچ الأول ناقريت سبب ما بقى درست. من بسكن. درست. وآخر دعوانا الحمد لله رب العالمين.